هيڏي ڇوڪرا، هن جو بابا خيال ڪر ته مان هيٺ آيو اچان. هليا بابا هليا، هليا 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 هليا. هتي ڪم ڪر، هتي ڪم ڪر. خدائي کان مار پوئي، سڄو ٺل ڳولي ڳولي مان کي به ذليل ڪئي، پنهنجي ڀاء کي به ذليل ڪئي، وري تون هتي ڪي پي هوٽل تي وري اچي شيخا پچائي. مون کي ته اها پڪ هئي ته تون ڪاريگر آهين. ڪراچي ۾ ڏس ڪيئن ٺاهي کارائيندين ڀاڄيون. اڙي اڙي منهنجي ڳالهه ته اڙي ڇا ڇا ڳالهه ٻڌائين، ڪيڏو رلايو ٿي. اڙي اڙي ڳالهه ٻڌ، مان آخر تنهنجو ڏوهه ڪهڙو ڪيو آهي؟ هاڻي نامونو نامونو نه ڪري، نامونو نه ڪري. ڪڏهن ڪوڙي هتي ڪم ڪرين ٿو، چوٿون مهينو آ توکي ڳوليان ٿو. اڙي اڙي ڳالهه ٻڌ منهنجي. نه ڇا ڳالهه ٻڌان تنهنجي؟ منهنجي ڪنڌ ڇو پيو آ؟ اڙي مان کيرو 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 هيڏي تڪ اهو ئي ياد ڪر جيڪو هڪڙي ڪمبل تي وڙهندا هئاسين ڪوارٽر تي ڪراچي ۾. مان کيرو مان کيرو مان اهو ئي يار. اڙي جدوڙا، مان توکي سڃاڻان ئي ڪونه، مان توکي ڪڏهن ڏٺو ئي ناهي. هوڏي وڃان ٿو. هڪڙو منٽ هڪڙو منٽ، تنهنجو ٻيو ڀاء آهي تنهنجي هم شڪل؟ ها. تنهنجو پيء به آهي نه؟ منهنجو پيء به آهي. ميلي ۾ توهان ٻئي ڀائر گڏ ويا، اتو هڪڙو گم ٿي ويو. هڪڙو گم ٿي ويو. اهو ته تون آهين نه، توکي ڳوليندي ڳوليندي مان هتي پڳو آهيان. هاڻي اهو ٻيو آ، اهو گامو آ منهنجا ڀاء، مان آمو آهيان ان جو ڀاء آهيان. هوڏي وڃان ٿو درزي وٽ به تون مان کي چٻاڙ ٿو هڻين، جيڪڏهن مان ڪراچي جي ٽڪيٽ ٿو ڪڍايان اتي به تون مون سان وڙهين ٿو. مان تنهنجو گناهه ڪهڙو ڪيو منهنجا ادا؟ اهو تون آن؟ اڙي اهو مان آهيان. نه توکي ته مان اتو السيب تون کڻي ويم هوڏي بند ڪيو هيم جڳهه ۾، وري ٻاهر ڪيئن نڪتين؟ اڙي ٻاهر ڪيئن دروازو کولي وئين نه. ها. ها. مان وري چيو هن کي بند ڪيو آ ته هي گامون آ پر تون آمون آن. نه نه مان آمون آهيان. مان گامون جو ڀاء آهيان، گامون جو ڀاء آمون. اها ته مون کي خبر آ ته گامون تنهنجو ڀاء آ. ها. پر مان چيو مان هوڏي آمون کي بند ڪيو آ. اهو جو گامون آ اهو ميلي تي گم ٿي ويو. مان هن جو ڀاء آهيان آمون. ها. مان گامون کي ڳولي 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 ٿڪجي پيو آهيان. اهو رڳو هٿ اچي نه مان ٻڌي ڳوٺ کڻي ويندوسانس. اڇا بار بار تون ڇو ٿو ملين مان سان؟ اڙي مان ملان ٿو هتي مان هوٽل تي بيٺو پوء هتي ڇو ڪم ڪرين پيو؟ اڙي ان جي ڪري ڪم ڪيان ٿو جو کائڻ جو تيڳي آ تيڳي. مان چيو تان هوٽل تي اچي ته مان هيء پڪڙي وٺانس. ها نه نه هي هوٽل ٽيسٽي آ واقعي هتي تون ڪم هاڻي مزوري تي بيٺو آن. ها 300 روپيا تاريخ جو اڌ توکي ڏيان جا. نه نه رهائش ڪاٿي ٿي؟ اڙي رهائش کي تون ڇا ڪندين مٿي سمهندو آهيان مزورن سان. مزورن کي ڀؤ نٿو ٿئي تو جهڙي شڪل گڏ سمهي ٿي. نه نه هن شڪل تي ڀؤ ٿيندو. نه هاڻي تون آمون آن نه. اڙي مان آمون آمون. يار بي بي تنهنجو مان فوٽو ڪڍي ڇڏيان مان جاٿي ڪاٿي ڀلان ٿو. اڙي اهو به منهنجي معاشري آ پر ڇو منهنجي ڪنڊ پيو آهي هٿ ٿو ٻڌائي. بي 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 نشاني هجي نه يار. آهي نشاني. اي لڳي صفا گامون ٿو يار. اها ئي ته ڳالهه آهي منهنجو ڀاء آ نه. هڪڙي ئي پيء جا پٽ هو. هڪ ئي پيء جا پر توهاري ڏاڏي جا پٽ آهيون ڇا؟ نه نه ائين پڇان ٿو ناراض ڇو ٿو ٿئين؟ ناراض نه ٿو ٿيان. هل هاڻي تون آمون آ نه. اڙي قلندر جو ڪندو آهيان آمون آهيان آمون آهيان. هل ٺيڪ آ پر يار دل ۾ نه ڪجانء. نه مان لوتي لپاڻي جي دل ۾ ئي نه آهيان ڪندو. ٺيڪ آ. ها خدا حافظ. ٻڌ اهو معنيٰ تنهنجو ڪو اوچتو مهمان اچي وڃي ان جي ته ماني فري آ نه. اڙي مهمان مان پاڻ ٽيون ڏينهن بيٺو آهيان ڇا منهنجي ڪڍ پيو آهين. نه مزورن جو هڪڙو مهمان اوچتي اچي وڃي. اڙي نه آهي هتي مهمان ڇا ماکي به الائي ڪيئن ٻه مانيون ڏيندا آهن. ٻڌ سيٺ نٿو ڏسي هڪڙي ٻوٽي ته کارائي. اڙي وڃ وڃ. هڪڙي هڪڙي. اڙي وڃ چوري حرام آ. هڪڙي کارائي. تڏهن ته مهانگائي به اچي وئي آهي اسان چور آهيون. ها. ها بجلي جو بل ڀريندو آهيان. معنيٰ هاڻي تون گامون يا آمون؟ اڙي مان آمون اهو گامون اهو گامون. ها تون آمون آن. مان آمون آن منهنجو پٽ. اهو پيس گهڻي ٿا ڏيو هڪڙو؟ اي پيس؟ ها. 360 روپيا. تو ڪڏهن دال به نه کاڌي وري پيس ٿو گهرين. اڙي منهنجي جان ڇڏ مالڪ کي خبر پوندي وري هوٽل کان مون کي ڪڍي ڇڏيندو. نه چوان ته مان آمون جو دوست آ من رعايت ڪري. اڙي نه ڪندو روپئي جي به. ها. ها هوٽلن جا بل، کير وڌي ويا، گيهه وڌي ويو، هي وري پيس کارا، چانهه پي. مزور جي جڳهه اٿس مان به ڪم ڪيان. نه چڙي ڳالهه ٻيو ماڻهو نه مان پيرن تي ڪري پيومانس. پوء مان کي بيهاري هاڻي وڃ ڏسي ٿو مالڪ ڏس وڃ. ها ٺيڪ آ. ايڏو فري به نه ڪيو. او منهنجا مالڪ هن ٿلهي به منهنجي جان ڇڏائي، ايڏو فري به ڪٽي. ٺيڪ آ، مان هاڻي هلان نه؟ اري وڃ، پهرين پوائي ٿو، وڃ وڃ. وڃان ٿو، وڃان ٿو.